جي ناظرين ڪلوئي جي مختلف ڳوٺن ۾ وسريا ٻائي سميجو، ڪليا مورا، نمبڙوڪر، ڇچي مورا، ڪوئي مورا سميت ٻين ڳوٺن ۾ صحت کاتي جي ٽيم ٽيمن وڃي ڪري ٻارن کي پوليي کان بچاء جا ڦڙا پياريا. ٽيمن ڳوٺن ۾ ڏاٻاري ۽ مزدوري تي آيل ماروئڙن جي ٻارن کي به پوليي جا ڦڙا پياري پنهنجا فرض سرانجام سان نڀايا. پوليو ٽيمن جي نگراني ڊاڪٽر وير جي ميگهواڙ ڪئي. ان موقعي تي ڊاڪٽر وير جي ميگهواڙ چيو ته صحت کاتي جون ٽيمون تعلقي ڪلوئي ۾ پوليي کان بچاء جا ڦڙا پياري رهيون آهن، ٻارن جي والدين کي گهرجي ته هو صحت کاتي جي ٽيمن سان سهڪار ۽ تعاون ڪن ۽ پنهنجن ٻارن کي پوليي کان بچاء جا ڦڙا پياريندا. Photo Sufi Muhammad Hassan Nohriyo, Shaheen news, bureau chief, Mithi Tharparkar.